مردم ءَ چون اے چو بلوچ ءَ دیما روگ ءَ نئیل انت۔ لگی مارا اے وڑ، بلے بالکل۔ جی، بلے مارا مطلب پشتا اٹگی نہ ایں، اے وڑیں چیزا۔ جی۔ اور ما الحمدللہ پشتا نہ اٹگیں، او دنیگتا مطلب ما استیں، اینچکو سرا پروگرام کنگیاں۔ اگاں منی جاگہ دگہ یکے بیتیں، اے ٹیم سک نروس بیتگ، او من کل اے چیز یل داتگ تی۔ جی۔ پرچا یکی ما گوشاں مرچی دل سیر، مطلب، اے گپاں بکن تاکہ مردم بزانن۔ جی ہاں، بالکل۔ ہمیں کجام نام آ، جیسے من گونا سنگران میں کرا گوشاں، اے وہ سبکی کنگا ہیں، ناچ ہیں، بگائی کنگا ہیں۔ کنگا ہیں، جی۔ اے وڑے ظاہر ہے نام بند نا۔ بالکل۔ ما چون اے چی مطلب ما استیں، او زیادہ خاص کر وتی جند ہلک تہا۔ جی۔ انی جیسا کہ گوادر ہیں۔ جی۔ گوادر ءَ مردم استیں، ما اگاں گوادر ءَ اگاں ما استیں ٹیلنٹ چیزے سکتا، منا گوادر ءَ عزت نہ دینت۔ جی۔ نہ ملی ہچ وڑا۔ اگاں دگہ جاگہ رواں، دگہ جاگہ ما وت انچو فیل کناں کہ استیں اے چیز منا گونے، ما استیں وتارا انچو مزن لیکاں، انچو مطلب وتارا چون کناں کہ مطلب ہما پہر بند ہے، پہر بند ہے، بالکل۔ اے وڑے ہنرے من تا استیں۔ منی توکا استیں۔ جی۔ اور دگہ استیں بایدیں منی ہمراہ گون بیتیں گوں، ما استیں دگہ مردم بہ سک کریں تے اور ٹیم بھی جوڑ بکتیں بایدیں بلوچی۔ جی۔ ما مطلب سک باز چیز وڑے ذہنا کاراں۔ باز چیز۔ اور پدا وتی علاقے کایاں۔ جی۔ وتی علاقے نی مطلب یک ویڈیو ٹک ٹاک یا اتکا نی ہمیں چیز بارے۔ جی۔ نی اودا چی مطلب منا ویڈیو کنا چیز کنا، بالکل کنن تے، بالکل ما یہ وڑے چینے تو کایاں۔ جی۔ نی ٹک ٹاک یا کہتے ہیں، ادا کایاں گوادر توکا منا کلاگ بندن تے۔ گوادر توکا منی جند ءَ ما ٹک ٹاک مک ٹاک ما زیادہ مطلب نہ چاراں۔ جی ہاں، تو نام کہ سوشل میڈیا زیادہ نہ۔ نہ۔ نی ما کایاں۔ اشیں، واجکار ٹک ٹاک مرچی تربتا بیتا، تربتا چی اتکا مطلب ٹک ٹاک اشیں ویڈیو استیں تے مطلب بدنامی کتا۔ زبانہ بیچارے، زبانہ چتو کنگئی، ادا بیچارے چی کنگئی، مطلب ہمیں وڑیا چی مردم دل انچو پروشی کہ مطلب پدا دگہ جاگہ مرو۔ نی تربت سائیڈ، ڈن سائیڈ در میا لوگا چی۔ جی۔ مطلب ہمیں وڑیا مطلب ما سے انچو کنفیوز بیاں تے، انچو کنفیوز بیاں کہ ما سے بلکہ لوگا چی برے دو دو روچا، سہ سہ روچا من تپیک باں ہو، در نہ آیا ہو۔ اور مرچی اسے تو منا اے چیز گو، منا انچو خوشی محسوس بیت کہ اسے منی وتی جند ٹیلنٹ واسطہ گوادر جند استے، منا استے یکی لوٹگیں کہ اڑے ما سک دیر ترا پٹگا، بالکل۔ ما میں گو نا۔